السلام عليڪم دوستو سوپ سيريل محبت جي ماڳ جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي انهي تفصيل ڄاڻڻ لاء جيڪڏهن اوهين اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري سبسڪرائب ڪندا. يار اوهان سنڌي ڀائرن کي هڪ ننڍڙو عرض آهي ته جيڪو آهي سو هڪڙو چينل اسان سنڌي ڀاء جو آهي جيڪو آهي سو مون ڪمينٽ ۾ ان جو جيڪو آهي سو لنڪ رکي آهي ان کي سبسڪرائب ڪندا شيئر ڪندا جيڪو آهي سو ان کي پڻ ويوز وغيره به ڏيندا اوهان ڀائرن جي مهرباني ٿيندي. دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف. توهان کي ڏيکاريو ويندو ته ايندڙ نئين ايپيسوڊ ۾ سڀئي ويچارا ڳوٺ وارا بک تي هوندا. جي ها دوستو توهان کي ٻڌايون ته مجيري پريشان هوندو ۽ مجيري چوندو ته هاڻي مون کي ڇا ڪرڻ گهرجي مائي جيڪو آهي سو مجيري پنهنجي گهر واري سان ويهي جيڪو آهي سو صلاح ڪندو ۽ ان کي چوندو ته هاڻي سڄو ڳوٺ پريشان آهي سڄو ڳوٺ هاڻي بک تي اچي ويو آهي هاڻي اسان کي ڇا ڪرڻ گهرجي ۽ تنهن کان پوء سڄي ڳوٺ وارا هڪ ويهي ڪري جيڪو آهي سو هڪ فيصلو ڪندا ۽ فيصلو اهو ڪندا ته جيڪو آهي سو ڳوٺ جي نوجوانن کي شهر موڪليندا ۽ هتان جيڪو آهي هو ڪمائي ايندا ان کان پوء جيڪو آهي ڳوٺ وارا جيڪو آهي سو کائيندا ۽ خوش زندگي گذاريندا. ۽ توهان کي ٻڌايون ته مجيري تمام جلد مور وارن جو فيصلو ڪندو. جي ها دوستو توهان کي ٻڌايون ته مور ۽ راڻي جو فيصلو ڪندو ان کان پوء راڻي هن کي چوندي ته جيڪو آهي سو مور ڪا به بي حيائي نه آهي ڪئي مون کي اوڏي مهل غصو اچي ويو جنهن جي ڪري مون جيڪو آهي سو مور تي هي الزام هنيو تنهن کان پوء مجيري هن کي باعزت بري ڪندو ۽ هن کي ڳوٺ ۾ رهڻ جي اجازت ڏيندو ۽ سڀئي ڳوٺ وارا هن سان پوء جيڪو آهي سو خوشي سان رهندا. ۽ توهان کي ٻڌايون ته کڙپيل پنهنجو ٽانگو تمام جلد کپائي ڇڏيندو ۽ اهي پئسا جيڪو آهي سو انهن اهي پئسا گهر ۾ کپائيندو ۽ انهن مان اٽو وغيره ۽ گهر جو سامان وٺي ايندو جنهن سان هو زندگي گذارڻ جي ڪوشش ڪندا. دوستو اوهان کي منهنجو رپورٽ ڪيئن لڳو ڪمينٽ ۾ پنهنجو راء ڏيندا وٺنداسين اجازت پنهنجو خيال رکندا الله حافظ.